خانیه ما اف شینا قابل منه تف جها حتی درهان ایمال مامی من اوی ویالی جی امام میه ماین امام حبیب امام حاج صبری امام حاج حمدی مال باب ما اوی امام میسا اوی جوره تف آوایی بین ایوان مهبون صفق بر صفق آمد کتاب را اوا چه تبیرامن ام مال دمی سر صبح زیوبی نشکفده مدی دنگ سلاح هات چون دنگ سلاح هاته در دور وقتی که دواره کو باره تف گرید دانش بونا نچن سنگی آن همی عردی داد طول داد کو نچن مثلا لها پشتو جیوان هات شو کشان تف لوی بین ویاله همه و دوار گریدایی بین همه چارج ملی را درتین لوی پیشی وان دواره همه کشتن دنگ سلاح هم شواتشون مهرسا دورا گون تورپیچ کربین تیمان و جردوان اسکران هات نوا گوند کتن گریان میرن تف توب کرد میرن تف توب کردن امجیک بجنه زاویه خوینه برنلوی جوانه سری دا بابم میرن دگوتا هون قیز و جن تف با هفن چون بنام تنیجی یکی نسکنن چه بینه بیجی هون در نکبن یعنی ما وصا جمعه هات بگوتن مجه وصا قرار دا اما چاخی که دنگ سلاح زده هات ما اداره نکر ام درکت نگاه می‌چون گند بنی گند هر حال دنگ اوساد ناف هفته دنگ نزدیکه یا جوی مالی گوتن میران دکوجه نگاه می تف هرن ام درکتن خالد عبدالله بچیک بی چند سالی بی 4 سالی بی بملی می بی ام درکتن هاتن دری مالا ما میخوا سلاح هواده از زحف داویتن گو گیری فتلن گو هرن مال و ام نهیلن جنبین بنی گند نوا میرا مدی سداره نکر مخوار خفت کرا نجوان که هم بچم خواهی هینن خاره از چون بروی خانیا جیره دیسا جی سلاح زده بردان بری مدان ارواز از هاتم عبدالله صد دترسیا دگیریا خواه بموادش دانده نیست زور لا ما خستن مالد ام هاتن آوای ما لحاوی قارشی مالا ما تتا حاجی حوری و خانی کافلیوی وحی مدی که آگر بخانیه وان کت پیتاکی چام ازن چار آوایی گنده شاوتاندن علی قبطری سرد چیاده هاتا هنه کوب کشه و گند شاوتاندنه او چاخ مساکر باشی متانن چه مالوی هیت تناوی ارزاقی و دنیای ده تشتیوان نهشت تاو آگر بیخستن گویوان گریدای بی سه توله ندهشتن کوب گوچه گوی خواه برده یعنی غیره گایه تشتا گایه متامن او چاقجی خواه جهاتی کر بزوری چو حتی خاره هیوی زاری وان کر گو هم گرن همه وی حیوانه بردن گاب تکه که ترسیا بی جنج خواه نویر یاب چه برده مرت نبین یعنی بزوری وی گایه بردن که نشوطه نوای آگرید رابونا دنیا طالب هم رابونا میشه ملین هری 4 طرفی گون اسکره سلاح بعدان اسب ونیا گشتن ایو همه حقارت و ظلم حتی دنیا او بو هنه گیرمیشی نوبا گون بون هنه جی مال سری آن تپا او کرن بونه کل کس ده برابر کس کباب چه چاوبه نیسه حتی هاتن امسونوی علی قبطر هات گو ملت توفگی میناره بنگون با تلفوی نوی زویه ملت همی بنالوی اولی گو جنو مل پی با یه هاد او که گو برا جنین گو برا پیده نین نیسه لوی دی
استیمیل اینا بده بو konuşma کرد konuşmavی خلاص نبو ملین یری یه هات گو ولا ابي هونه گو یه هات گو یه کفریات که گو بیشتر حاشا من عدالت آورد قانون آورد گویی نزان چه اوانی هات نوید تازی که لیدا 20 انسان حبر لیدا پیشتیوی چند انسان ما برخص دبی چم دان نابا یابا جمدی تازی کردن نابا آبیدان ایو هنجی بسری آن را سلاح بردان ایو انسوناوی زارین آوان چو عشالی نابا یابا جمدی دان دنیا عینی ها یاشلی بو ولا چه هبو کردن انسوناوی ملت همین اونین علی قبطه جاز زمینی گو کوی آخر آگیر بردان اخوانی کی وقتی آگیر بردان کاره تیدا کسی که هیر رازایی بود نتیش نهرک کاره در اینه گاجی مامون اخوانی دا نتیشی گاجید بردن نیسته یکی چو یکی جوان نیسته دری بکر گاه درکتن یکی جوانی شو کاره گانی او خانی شابت آندن او خانی ویالی مشون او یی شابت آندن ایو حبت دجی نابا گند شابت آندن ایو رامون پاشه دانشون گوستی هفته که جوارم بدن انسونوی هفته که اونجا به در کردن همه بان گنده دور خرایی لش میشبین منید بان گنده دور مدا همی آلایی در کردن هر تیش بو یه مدا تو طبایی تنه بو دیسا جهاز نمه او کرد گنده مخرا کرد سه روز بی اسکر آویتن سم مالی امنی چا بینی حیوانی بدوتا گو مال خوی ما گو الان نخواهشن کاره بی گو گبر بلا گبر ببه گو بلا بی مجبور گو دی بی با طرفوی جینی که جی همه سان ترسیا زاری که خدا بملی خواه سیسه هبی دشته دل بیکوانه هونی ترسیا همه سان زاری که خواه تاجی دا بملی خواه چو اسکر سان لیدید گو تهره گو هر هاد میگوته جنگت شرط نچی گو جناشن تیمیر بچن ام چونم oldu پیزور کس که میش کسبیم تازه دوغم کردیم ادخستان مالداد گوتانه همه آگر بردن خونی و آگر بردن خونی حیوانات دوران هشت چه در کردم چه لاله روی نسریم ام در کردم گنده خلقی ما قبیل ندکر دگوی تارول هر ام چون کرد ام مجبوریم در کردن اروپا در کردن میرسینی خانی ندانم ام پریشان بیلویش بودرو ماجی ندانم ایشون بی ولی همه روزه که اوها بی شلاشو بی بفر بی حیوان ما ام نزانم کیوا چون انسان نزانم کیوا حیوان نزانم انسان نزانم که انسان کیوا چون ولد داوی تا این زور بیلم تو گوتن هم وی جاره به دعوته کم جاره که محیط بیجا هم ببینم کمی چی بینی سری و تو گو بین اقلیمی بزانه دعوته جا چنو اتانو سری من دواران تو کشتانو دواری سوی کشتن گام کشتن تو طبان هشت تو کشتن جنکی گو جنکی کسکی گو خالو گو اولا گو گم حمله ما مالدو تقمی هیچش کی گوت چی گوت بی انزانم پرل کرکی دون تازی کنم صد بفری ها پرلی دون یک کشت همی گرتن برین چون سی میره خیروجی گرتن برین
ایبونا سال 1994 ده مها 25 مها 4 دا گنج آلیه تیمین تایبت و جردوان و هاتا شوتانده یعنی کور لسر کوری کی نهشت 3000 پس تیده هبو او 3000 پس همی نیف بها هاتا فروتانه سطح حسب باره هبون تیدا او سطح حسب جی آلیه داگیر کرده و تیم تایبت و هاتن کشتنی نیزی 205 حب دوار گیر حیوان گیر اوجه هبون اوجه همینی و هاتن فروتانه یعنی دوی روزی دا ام بیجی گند آلیه داگیر کرده و هاتن تالان کرن تشتک نما اف بیگو تو سدمی ببینن و تو باید جدی ویگونی دا چی نبو اوانا با آوا کی به کیفی او گنده هانه و تالان کرن و ایران کرن راستی تجاری اف نه ام جبیردی کی نه ام دیدی جبیر کرن و امی تجاری جبیر نکن بله وها مدید او روش سری سحارا صبی از رام بون میجا صبی ملین هیری به صدا تیم تایبت به عربی زخرلی و به سلاح گران دور گند دور پیچ گره بون گندی همی لوی زویا بینی گند برهویل سر هف گره بون گرن و insan ویدی قاضی کرن و işkencel اون کرن به daha انسان قال یه 7 سال 8 سالی خسن نووی چم جمدی راستی آلی که در خسن نوو چم آلی مایی داجی لوان دخست اف درجی ما بچاوی خودید گرانی روزی حیا 10 سال بردوام کرد بیشتر 10 سال گند و گریا یعنی به حسرتی که 10 سال مجی گند ما بود قلب گند ما بود آکی کیفاشی فتیلین گند راستی او درجی بروجه کی کیف باش تشتایی بیا نوان میره تا دیگه اون چه آسمانا که او برو چه گفت که تو سنجوان انسانات نه ساده جگونده که چیه دوید
قصرك صاروي لك كنت راب ميزه بكسرة قلني بشوتاج بختي من راسك قصاري اخمات دستي بابي جميل كك جنو دور تسيري نمو مكسري كارو كاري